السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ اسرار وظیفے میں آپ کا سواگت استقبال ہے۔ ہم دل سے شکر گزار ہیں کہ آپ اس چینل پر تشریف لے کر آئے۔ آج ہم جانتے ہیں سورہ ملک کے بارے میں، یعنی سورہ تبارک الذی، جس کو سورہ تبارک الذی بھی کہا جاتا ہے، سورہ ملک بھی، لیکن اس کا اصل جو نام ہے وہ سورہ ملک ہے۔ یہ سورہ ملک جو ہے وہ سورہ مکی ہے، یعنی مکہ شریف میں نازل ہوئی ہے، اور اس کے اندر 30 آیتیں ہیں۔ اس کے بارے میں اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بھی ارشاد فرمایا کہ قرآن میں ایک سورت ہے جس میں 30 آیتیں ہیں، وہ اپنے پڑھنے والے کے لیے اللہ تعالیٰ سے سفارش کرے گی حتیٰ کہ اس کی مغفرت کر دی جائے گی۔ وہ سورہ ملک ہے۔ سوچے ذرا، اس کو پڑھنے والے کی اللہ تبارک و تعالیٰ بخشش و مغفرت فرما دے گا، اور اس کو پڑھنے سے اللہ تبارک و تعالیٰ ہم سب کی تمام پریشانیوں کو دور فرما دے گا۔ تو سورہ ملک پڑھنے سے ہمارے بہت سارے فائدے ہوتے ہیں، دنیاوی بھی فائدے ہوتے ہیں، اور ہمارے دینی بھی فائدے ہوتے ہیں، اور آخرت کے بھی فائدے ہوتے ہیں۔ سورہ ملک کے فضائل میں حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ مالک بحر و بر حسن اخلاق کے پیکر، نبیوں کے تاجور محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بے شک قرآن پاک میں 30 آیتوں پر مشتمل ایک سورت ہے جو اپنے قاری کے لیے، یعنی پڑھنے والے کی شفاعت کرتی رہے گی، اور اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں وہ اس کی سفارش کر کے اس کی مغفرت کر دی جائے گی۔ وہ سورہ ملک ہے۔ اور حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ رحمت عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بھی ارشاد فرمایا کہ جو بندہ سورہ ملک کو پڑھتا ہے تو اللہ تعالیٰ کی بارگاہ میں اس کے لیے سفارش کرے گی اور اسے جنت میں داخل کروا کر ہی رہے گی۔ حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ جب بندہ قبر میں جائے گا تو عذاب قبر سے اس کو محفوظ کر دیا جائے گا۔ عذاب اس کے قدموں کی جانب سے آئے گا تو اس کے قدم کہیں گے تیرے لیے میری طرف سے کوئی راستہ نہیں، کیونکہ یہ رات میں سورہ ملک پڑھ کر سوتا تھا۔ پھر عذاب اس سے سینے پر، پیٹ پر اس طریقے سے آئے گا تو اس کے تمام پورے بدن سے، یعنی تمہارے لیے میری جانب سے کوئی راستہ نہیں ہے، یہ رات میں سورہ ملک پڑھا کرتا تھا۔ پھر وہ اس کے سر کی طرف سے آئے گا تو سر کہے گا کہ تمہارے لیے میری طرف سے کوئی راستہ نہیں، کیونکہ یہ رات میں سورہ ملک پڑھا کرتا تھا، اس لیے اس کی برکت سے اس کی مغفرت کر دی جائے گی۔ یہ سورہ مکہ معظمہ میں نازل ہوئی ہے، اپنے مضمون کے لحاظ سے بڑی اہمیت فضیلت رکھتی ہے۔ اس سورت کو تبارک اور مانعہ اور منجینہ اور مجادلہ بھی کہا جاتا ہے۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ اس سورت کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے زمانے میں ہم معنع عذاب الہی سے روکنے والی سورت کہا کرتے تھے۔ تو سوچے ذرا، یہ اللہ تبارک و تعالیٰ کے عذاب سے محفوظ رکھے گی، ہماری قبر میں بھی حفاظت کرے گی، ہماری قبر میں عذاب سے محفوظ فرمائے گی، اور اللہ تعالیٰ کی بارگاہ میں میدان محشر میں ہماری سفارش کرے گی۔ تو سوچے ذرا کتنی برکت ہے۔ اور اس کے دنیاوی فائدے میں بتاؤں، اگر آپ صبح کو سنتے ہیں، اگر پڑھ سکتے ہیں تو پڑھیے، نہیں پڑھ سکتے تو صرف سن لیجئے ایک مرتبہ، تو انشاءاللہ تبارک و تعالیٰ پڑھنے سے آپ کی تمام پریشانیاں دور ہو جائیں گی۔ یوں کہیے، آپ جو دعا کریں گے آپ کی اللہ کی بارگاہ میں دعا قبول ہو جائے گی۔ اور یہ شب برات جو آ رہی ہے، اس میں اگر پڑھتے ہیں یا سنتے ہیں تو اللہ تعالیٰ آپ کی شب برات اور اس کی برکت سے اللہ آپ کی تمام گناہوں سے نجات بھی فرمائے گا، اور نیک اور ایک بھی بنانے کی توفیق عطا فرمائے گا۔ یوں کہیے، اللہ تبارک و تعالی ہمیں تمہیں صرف موقع دیتا ہے، اس پر عمل کرنا ہمارا کام ہوتا ہے۔ اگر کوئی بندہ پریشان ہے، پریشانی کے لیے پڑھتا ہے تو اللہ تعالیٰ اس کی پریشانی کو دور فرما دے گا۔ اگر کوئی بندہ اس کے کاروبار میں برکت، ترقی نہیں ہو رہی، رزق میں برکت نہیں ہوتی، پیسے میں برکت نہیں ہوتی، دکان میں گراہک نہیں آتے، کھیت میں کھلیان میں برکت نہیں ہوتی، تو اس کے لیے بہت ہی مفید ہے کہ وہ بندہ پڑھے اور اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں دعا کرے، تو اللہ تبارک و تعالیٰ اس کی تمام پریشانیوں کو دور فرماتا ہے، رزق میں زیادتی فرماتا ہے، کاروبار میں ترقی عطا فرماتا ہے،
उम्र में बरकत अता फरमाता है। सोचे ये कुरान अजीम वो है जिसके दुनिया में भी फ़ायदे हैं, बाद मरने के भी फ़ायदे हैं और मैदान महशर में भी फ़ायदे हैं। हम उम्मीद करते हैं कि आप इसको सुने और सुनकर अपने दोस्त अहबाब में शेयर ज़रूर कर दें। चैनल को सब्सक्राइब कर दें, लाइक कमेंट्स कर दें। मिलते हैं जब तक कि अगली वीडियो में। आइए अब हम सूरह मुल्क सुनते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला वहुवल अज़ीज़ुल गफ़ूर। अल्लज़ी खलक़ सबअ समावातिन तिबाक़ा मा तरा फ़ी ख़ल्क़िर रहमानि मिन तफ़ावुत फ़र्जि'ल बसर हल तरा मिन फ़ुतूर ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتيكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنوبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور آمنتم من في السماء أن يخسف بكم الأرض فهي ذاهية تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكوهن إلا الرحمن إنه بكل شيء بصير
أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي صويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا البعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سالهم خزنتها ألم يأتيكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل
ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنوبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور آمنتم من في السماء أن يخسف بكم الأرض فهي ذاهية تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكوهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي صويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا البعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا
ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتيكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنوبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور آمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكوهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي صويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا البعد إن كنتم صادقين
قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين